السلام علیکم گلیں چاروکاں۔ من شمئے کستر عارف بلوچ و شما چارگے بلوچ آفیشل یوٹیوب چینل ءَ۔ سنگتاں، مروچیگیں مئے ویڈیو ءِ ٹاپک ریتا جلیل ءِ بابت ءَ انت۔ انچوش کہ شما سرپد ئے کہ مئے بازیں ویڈیو است کہ آ انیتا جلیل ءِ بابت ءَ انت و خاص یک ویڈیو کہ وائرل بیتا آ انیتا جلیل ءِ بایوگرافی ءِ سرا انت۔ تو ہمے ویڈیوانی چیرا سک باز مردم کمنٹ کنگ ءَ انت کہ ما چتو انیتا جلیل ءَ گوں رابطہ کت کنیں و مارا انیتا جلیل ءِ واٹس اپ نمبر ءَ بدے۔ تو مروچیگیں ویڈیو ہما مردمانی واسطہ سک باز اہم انت کہ آ انیتا جلیل ءِ واٹس اپ نمبر ءَ لوٹاں۔ تو اگاں شما انیتا جلیل ءَ گوں رابطہ کنگ لوٹ ات، گڑا مئے اے ویڈیو ءَ تک اینڈ الم بچارے۔ تو بازیں سنگتانی میسج منی کرا واٹس اپ ءَ چہ آیگاں کہ آیاں منی یوٹیوب ءِ اباؤٹ سیکشن ءَ چہ زرتا و بازیں منا کمنٹ ہم کنگ انت کہ انیتا جلیل ءِ نمبر ءَ منا بدے یا کہ مارا گوں انیتا جلیل ءَ رابطہ بکنائیں۔ بچہ یکے ءِ پرسنل واٹس اپ نمبر و شیئر کنگ نہ بیت۔ و اگاں شما انیتا جلیل ءَ گوں رابطہ کنگ لوٹ ئے و آئی ءِ واسطہ شمارا کارے است تو الم شما انیتا جلیل ءَ گوں رابطہ کت کن ئے۔ انیتا جلیل ءِ انسٹاگرام ءِ اکاؤنٹ و فیس بک ءِ پیج ہم است کہ شما ہر دوئیں جاہاں انیتا جلیل ءَ گوں رابطہ کت کن ئے۔ ہر دوئیں جاگہانی اکاؤنٹ انیتا جلیل ءِ ویریفائی انت، بزاں کہ آئی ءَ وا یک سہی ٹک نشانے لگتگ کہ شما سرپد بیت کہ اے واقعی انیتا جلیل انت۔ تو دوئیں جاگہ انیتا جلیل ءِ نام انیتا جلیل بلوچ انت۔ اگاں شمارا انیتا جلیل ءَ گوں کارے است، شما الم ہر دوئیں جاگہاں چہ گوں انیتا جلیل ءَ رابطہ کت کن ئے۔ تو اش ات مئے یک کسانکیں ویڈیوے۔ اے ویڈیو بنائینگ من ہمے واسطہ ضروری سمجھت تاکہ اگاں ما انیتا جلیل ءِ بابت ءَ دگہ یک ویڈیو بہ بنائیناں تو کسے کمنٹ مہ کنت کہ ما انیتا جلیل ءِ نمبر ءَ لوٹاں یا کہ منا گوں انیتا جلیل ءَ رابطہ بکنائیں۔ تو بس مروچیگیں ویڈیو ہمدا تک ہلاس کنیں۔ انشاءاللہ ملیں دگہ یک نوکیں ویڈیو توکا۔ دعانی توکا یاد بکنیں۔ اللہ حافظ۔